Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors, comme vous voyez comme suite à la vidéo précédente, dans laquelle on a fait la lecture, on a fait des étapes, une démarche qui vous aide à faire le sujet facilement. Je vous recommande de la voir, vraiment importante. ما نقدروش نكملو بلا ما نعرفوا la vidéo l'oula parce que la lecture aussi elle est vraiment importante. وثاني كيفاش تحلو كيفاش par quoi vous devez commencer. Des conseils. Dans la partie 2 on va faire l'analyse تاعنا. هذا le sujet je l'ai fait à ma classe de lettres درتها لهم العام اللي فات ولا. alors هنا درنا la lecture تاع le texte تاعنا وهضرنا كيفاش نخدمو. On va passer directement à lire les questions. On a la première question. À qui ou à quoi renvoient les pronoms soulignés dans le texte? On a donc, on a on. Face à quoi réagit l'organisme atteint par le stress? Relevez du texte les passages correspondant aux étapes suivantes. Observation, hypothèse, expérience, conclusion. Ce qui est nocif, c'est la création d'un état de stress chronique. Le mot souligné veut dire agréable, intéressant, dangereux. Choisissez la bonne réponse. Mais les deux bonnes réponses. Parce que des fois, il y a les deux bonnes réponses. Quelles sont les causes du stress chez l'homme préhistorique et celles chez l'homme industrialisé? Relevez du texte une reformulation puis justifiez votre réponse. Quand on annonce à une mère, la 7e, quand on annonce à une mère la mort de son fils, la nouvelle lui fera subir un stress. Transformez la proposition soulignée en un gérondif puis donnez sa valeur. On pense que le changement, quel qu'il soit, perturberait l'organisme. Le conditionnel dans cette phrase exprime le souhait, la vérité générale ou l'hypothèse. Choisissez la bonne réponse. Réécrivez le même verbe au conditionnel passé. La maman subit des modifications biologiques. On lui annonce de bonnes nouvelles. Réécrivez la même phrase en remplaçant la virgule par un articulateur pris dans la liste suivante. Donc, parce que, mais. 10. Quel est le type de progression thématique adopté dans la phrase ci-dessous? La science moderne a multiplié les causes du stress. Certes, l'homme de la préhistoire a été soumis à des agressions souvent importantes, faim, froid, pour faire face aux forces de la nature chez l'homme. Industrialiser la quantité des agents stressants a été multipliée. Trouvez un titre qui convient au texte. Bon, هنايا شوفوا عندكم هنا قالكم à qui renvoie les pronoms soulignés. Bon, هنايا باينه هذا le texte parle d'une expérience. رايحين on va prouver une expérience. رايحين نشوفوا après de quoi parle le texte. De quoi parle le texte. هنا le thème تاعنا رايحين نشوفوا des mots qui se répètent. Des mots qui se répètent. عندنا par exemple هنا le mot stress. ونلقاو par exemple la réaction de l'organisme. Bon, c'est le stress. من بعد هنا فهمنا من بعد باللي هذا c'est une expérience تجربة. شوفوا هنايا les causes du stress. كلش هنا رانا نهضروا على le stress. شكون هو هنا il peut y avoir vie sans stress. Bon, stress هاهو. الوغ خلاص يبين هنايا بلي على لو ستريس. راح نزيد الجماعه اللي ما تفهمش مالغري دنك هكذا ما فهمت والو. essaye de lire cette partie. بون ماشي توجور هنا شاك تكست وكيفاش يقدر هذا يريبوندي لنا يعطينا كونكلوزيون جينيرال على التكست. يقدر نو يقدر يكون هنايا غير كي شغل ان اليمون برك.
بصح حنا رانا نسيو on essaye. Cependant, il ne peut y avoir de vie sans stress, souligne le professeur Cillier. Ce qui est nocif, c'est la sollicitation continue de l'organisme par les agressions répétées, c'est-à-dire la création de ce que l'on pourrait appeler un état de stress chronique. خلاص رانا عاودنا شحال من مره وحنا نعاودو في لو ستريس هنايا. ومن بعد راح نشوفوا ثاني طريقه ثالثه. شوفوا دائما تبداو بهذه اللي قلتها لكم، تبداو بهذو تجبدوا لي سينونيم، تجبدوا لو شون ليكسيكال، تجبدوا كامل تاع لو مو كي لي مو كي سو ريبيت. من بعد راح تقراو هذه لا بارتي الا ما فهمتوش، ومن بعد راح تقراو تجبدوا من لي كيسيون من لا بارتي الاولى. بون هنايا ريليفي لو باساج كي كوريسبون. بون هذا سي ليكسبيريونس، نقدروا نعرفوا هنا لو تيب تاعنا باللي هنايا سي ان تيكست ديمونستراتيف. بون هنايا alors كيما قلنا هنا راهي ce qui est nocif, le stress chronique. هنا عندنا l'homme industrialisé. Bon حنا نهضروا دائما lorsqu'il s'agit de sujets يعني qui se traitent في الباك توجور، يعني يحاولوا دائما يعطيونا يسقسيونا على la chose la plus importante وهي le thème. دونك حنا خلاص قرينا لي كيسيون تاعنا، راح نفهمكم شويه اكي و اكوا رونفوا، يعني على من يولي هذو لي برونون. relevé du texte يعني استخرج من النص لي باساج كوريسبوندون. ان باساج يعني جمله ولا aux étapes suivantes، نخرجوا نعمروا هذو. ce qui est nocif قالك هنا tu choisis. quelles sont les causes du stress؟ خلاص نحوسوا على لي كوز تاع لو ستريس، نحوسوا سواء نلقاو الكلمه لي كوز ولا نلقاو اي دو ولا المهم اي كلمات. علاش انايا هذيك لا فيديو تاع لي كوز ولا كونسيكونس ماهمش يشوفوا فيهم كامل، وهما فريمون امبورطون يعاونوكم باش تلقاو لي كوز، باش تلقاو لي كونسيكونس، باش كاين كلمات تلقاوهم هما يعطيو لكم ريفيرونس. هنا كونط اون انونس هنا واش قال لك ترانسفورم لا بروبوزيسيون سولينيي اون الجيرونديف. راني درتها على جيرونديف، تلقاوها في البلاي ليست تاعكم تاع دوزيام اس بي دوني سا فالور. هذا درناه. on pense que le changement quel qu'il soit perturberait هنا لو كونديسيونيل. راح نديرو لو كونديسيونيل ويعني درناه، يعني درتو في لاشين تاعي، تحبوا تروحوا تشوفوا لو كونديسيونيل. يعني انا جو فو كونساي فريمون باسكو il est important من حتى الباك. Donc réécrivez le même verbe au conditionnel passé. هذا le même verbe هذا راح نديرو له au conditionnel passé راح نديرو له avoir ولا être. يعني هنا واش راح نديرو هنا vous êtes censé choisir soit vous allez opter pour avoir ولا vous allez opter pour être. هنا اللي راه يخلط بين être و avoir. اني درت حصه هايله، روحوا شوفوها في الريفيزيون في البلاي ليست، راهي توري لكم وقتاش ديروا افوار وقتاش ديروا اتر. بون راح نشوفوا غيكريفي يعني عاود اكتب غيكري لو ميم فيرب او كونديسيونيل باسي. خلاص هذا واش هو غيكريفي لا ميم فراز اون رومبلاسون لا فيرغول، وراهي لا فيرغول هذه par un articulateur. يعني هنا واش كاين ان رابور امبليسيت، يعني رانا نعبروا على حاجه انديريكت ما نقدروش نعرفوها حتى اسكو لا كوز ولا لا كونسيكونس ولا لوبوزيسيون. راني دايره انا حصص هذو، روحوا شوفوهم، نحطهم لكم في الرابط، راهم هايلين يقدروا يفهموكم مليح كيفاش تجبدوا لا كوز كيفاش تجبدوا لا كونسيكونس. quel est le type de progression thématique adopté dans la phrase ci-dessous؟ سيتسو يعني التحتانيه، سيتسو الفوقانيه. هنا رانا 10 يعني تهبط. هنا قالك واش هو لا بروغريسيون تيماتيك، خدمناها لا بروغريسيون تيماتيك. تروفي ان تيتر او تكست، راح نلقاو حنا لو تيتر تاعو. الوغ حنا نبداو على بركه الله. قالك هنايا اكي او اكوا رونفوا لي برونون سوليني. هذا راني دايرتهم، روحوا تشوفوا في لي كيسيون تاع الباك تلقاو على من يوليو لي برونون. عندنا دون وراهي دون هاهو، دايما هذا يولي على اللي قبله، يولي على لونتيسيدون تاعو. اون كوا كونسيست لو ستريس دونت اون بارل. اون بارل نحيو هذا نحيو دون. اون بارل نديرو دو. اون بارل دو كوا باسكو علاش هذا دون هذا يعوض لنا كومبليمون يبدا بدو.
on parle de stress. Alors يقول على le stress. هو علاش يبوزينا لا كيسيون باش يورينا باللي راهو يحوس باش نستخرجوا لو تام. هو راهو يحب يخرج لنا لو تام بهذه الطريقه. انا يعني درتها، انا اللي درت هذا السؤال باش باسكو علاش كاين دي فوا لي كيسيون في الباك يبداو هكا. هو يقول لك اكي اون فوا لي برونون سوليني باش يقول لك باللي هذا راني نقول لك، يعني راني نعاون فيك نقول لك كالي لو تام دو سو تكست. عندنا اون ريمارك شكون هنا؟ اون ريمارك وينهم؟ بيسك هذه سي اون اكسبيريونس، يعني يقدر يكون هذا الاون نقدروا نيماجينيو شكون يكون. شكون؟ مون بير ماهوش، انايا مانيش، حنايا ماناش. شكون اللي راه يدير في ليكسبيريونس؟ لي سافون ولا لي شيرشور، ليكسبيريمونتاتور ولا لي سبيسياليست، هادو كل صحاح. الوغ الاون خلاص واش هنا وضح لي؟ راه يحب يقول لي بلي لو تام هو لو ستريس و لو تيب هو تكست ديمونستراتيف. نروح دوكا لا دوزيام كيستيون. عندنا face à quoi réagit l'organisme atteint par le stress. Alors هو راه يقول لكم face à quoi réagit l'organisme. نروحو نحوسو وين كاين، حنا توجور نبداو نحوسو من الاول. دونك réaction réagit تجي من réagit l'organisme. ها هو l'organisme. Donc la réaction de l'organisme à une modification de son environnement. حنا سهله، ها réagit réaction هذه جات سهله. l'organisme هاي كاينه par le stress. donc ها هو réaction de l'organisme à une modification de son environnement. نروحو دركا la question numéro 2 à 3. donc relever du texte les passages correspondant aux étapes suivantes. رايحين نشوفوا لا بروميير هذه هي اللي قالوا لي عليها. شوف هاي اون ريمارك، هذه لا بروميير ايتاب. واش معناتها اون ريمارك؟ يعني اون فوا بور لا بروميير فوا، اون ديكوفر، اون ديستينغ، اون اوبسيرف. هادو كامل هي هاي اون ريمارك كون موفيز حتى لهنا. هاي ومن بعد رايحين نشوفوا نروحو دوزيام ايتاب. دونك ايبوتيز، يعني واش معناتها ايبوتيز؟ رايحين نفترضوا، رايحين نسيو حنا نفترضوا حاجه وهميه بصح تقدر تكون تصرى في الواقع. اون بونس كو لو شونجمون، هو راهو يخمم هذا الراجل، هذا لو ميدسان، هذا السالي، il pense يعني que le changement quel qu'il soit perturberait l'organisme. يعني اي حاجه، اي شونجمون، اي تغير، ماشي شرط فرحه ولا اي حاجه، تقدر دير لو ستريس، تقدر دير ذاك القلق، الضغط، التوتر. خلاص هو راهو ما على بالوش بلي هذه صحيحه. علاش استعمل هو لو كونديسيونيل؟ خاطر هنا راه يفترض ماهوش صح، ما نعرف دوك حتى يدير ليكسبيريونس هذه باش يقدر يفهم. ومن بعد هو واش دار؟ خلاص اون ابرون، هنا بدات لاكسيون، بداو الافعال. اون ابرون ا اون مير، ها جاب لا مير وهذيك لا يعني راح قال لها لا مير الام، قال لها بلي وليدك مات، اللي مور سور لو شون دو باتاي. من بعد زاد يعني ما على باليش يعني اون بيريود هكذا، ولا ليها قال لها بلي طون فيس الي فيفون، يعني راه حي. هنا هذو في زوج ها في ايغالمون، يعني في زوج سوبير ان ستريس، في زوج داروا لها ضغط نفسي. تقدر كيما واحد يفرح، لا يقول لك ربي سبحانه ما تفرحوش بزاف وما تحزنوش بزاف، لازم يكون واحد في الوسط. الوغ لا مير بو اتر اوسي. خلاص انا لقينا هذه صافي، نبداو اون ابرون راهي، ولا نبداو منها هذه حتى لو برومي، حتى لهنا. ومن بعد شوفوا هنا دونك يعني كونكلوزيون. دونك لا مير حتى l'intensité. Donc la mère, à l'annonce de la mort de son fils, aussi bien
que lorsqu'elle apprend qu'il est vivant, subit des modifications biologiques identiques, يعني تتشابه, qui ne varient que par leur intensité. يعني على حسب الحدة تاعها. إذا كان حزن كبير راح تتقلق أكثر، إذا كان فرح كبير راح تتقلق أكثر. هذا ما كان يعني ماشي النوع تاعها، ماشي النوع، لو دوغري برك اللي يختلف لا موديفيكاسيون. إذا كان فرحة كبيرة راح تتقلق بزاف، إذا كان فرحة صغيرة راح تتقلق شوية، وكونترير كيف باغي. ثاني إذا كان حزن كبير راح تتقلق بزاف، إذا كان حزن صغير راح تتقلق شوية. هذا الآخر ماهيش ليكسبيريونس، هذه برك لي اكسبيريونس. خلاص راح نروحو نشوفو دركا لا كيسيون واحدة أخرى. ce qui est nocif يعني مضر. هذه le mot souligné veut dire agréable, intéressant ولا dangereux. هنا واش راح نديرو؟ باغ اكزومبل انت ما تعرفش واش هو نوسيف، بون خليها دير لها اكس وخليها هي الاخرى، ومن بعد روح دير واحد اخرين. حبيت يعني شوف بصح لازم تقرا لو باساج هذا، تقراه حتى 10 مرات، لازم تقرا وتعاود حتى تفهم. يعني حتى تفهم مليح. ce qui est nocif c'est la création d'un état de stress chronique. يعني شوفوا باينه، يعني راح يدير لنا ستريس مزمن، خلاص اذا هو مش مليح. alors dangereux. عندنا quelles sont les causes du stress chez l'homme préhistorique et celles chez l'homme industrialisé. alors كيما قلنا راح نشوفوا هنا لا كيسيون تاعنا l'homme préhistorique، نحوس عليها. donc quelles sont les causes du stress chez l'homme préhistorique. راح نحوس وين جايه l'homme préhistorique، وين راهي. donc هنا خلصنا، بيسك خلصنا وراح يعني نديرو يعني نقولوا بالك لوجيكمون يسقسينا هنا. هاي certes l'homme de la préhistoire هو l'homme historique. ونكمل نقرا، نبداها نعاود منا، لازم نعاود منا. انا يعني ننصحكم ولا منا يعني نورمال منا ثاني مليحه. alors la science moderne a multiplié les causes du stress. certes l'homme de la préhistoire a été soumis à des agressions souvent importantes. وينهم هذو les agressions؟ faim, froid, pour faire face aux forces de la nature. يعني واش درنا؟ هاو درنا زوج، faim و le froid. يعني لي زاغريسيون يعني تاعو لي كوز تاع لو ستريس تاعو كان الجوع والبرد. راح نشوفوا دركا لو ستريس تاع لوم اندسترياليزي. ها وين راهي؟ قال لك شي لوم اندسترياليزي. ها خلاص انا نروح نحوس على الكلمه اللي تشبه لها ولا سينونيم تاعها. chez l'homme industrialisé la quantité des agents stressants a été multipliée. كان ولات بزاف، بكري كان غير الجوع ولا دركا شغل ضعفت. هذه ماشي هو الجواب، نو يعني ce n'est pas la réponse. le stress commence. لازم تبداو نتوما، علاش ما تتقلقوش، لازم تقراو كلش، تبداو من حتى تكملوا لهنا، تبداو من حتى لهنا، ماشي تبداو من النص عمركم ما راح تلقاو الجواب. راني نقولها لكم من دركا. donc la quantité des agents stressants a été multipliée. le stress commence avec le bruit du réveil. هذه الاولى du réveil matin. continue ensuite يعني راح نزيدو dans les continue ensuite dans les embouteillages يعني في الزحمه ولا donc le réveil du matin ou l'embouteillage هذا غير شغل نربطو به برك. continue ensuite les repas précipités, la menace du chômage, la monotonie du réveil, l'abus du tabac ou l'abus du café. شوفوا هنا عندنا ou عندنا هذو لي فيرغول وعندنا ensuite continue ensuite وعندنا هذا. خلاص صافي هذو كاملين نعاودهم. عندنا le stress, le bruit du réveil du matin, les embouteillages, les repas précipités, les menaces du chômage, la monotonie du travail, l'abus du tabac, l'abus du café. هادو هما اللي يديروا لو ستريس. راح نشوفوا دركا، راح نشوفوا مع الاخير راح نوري لكم لا ريبونس. راح نشوفوا هنايا لو هذه cette bon relevé du texte une reformulation. رانا درنا لا reformulation واش هي يعني dans la même phrase راح نهضروا حاجه ومن بعد راح شغل نشرحوا نفس الحاجه.
ولا نعاودوها بترم واحد اخر، نعاودوها بترم واحد اخر. واش هي هذه لا فراز هذه؟ راح نحوسوا عليها في التكست. الوغ راح نشوفوا حنا اخي دائما حنا نقولوا في لا ريفورمولاسيون يقدر يكون عندنا سيتادير، يقدر يكون عندنا اون دوطر تيرم، دايوغ، اوترومون دي، هذو كامل يقدروا يعني يوريونا بالكل ساجي دون ريفورمولاسيون. بون هنايا و سيتادير ماشي دائما تقدر ديرنا peut introduire une explication. Alors هنا continue de l'organisme par des agressions répétées, c'est-à-dire la création de ce que l'on pourrait appeler un état de stress chronique. شوفوا ريبيتي هي كرونيك نفسها، يعني هذه لا فراز واش معناتها؟ هي هذه لا فراز، هذه هي لا ريفورمولاسيون. راح نشوفوا هنايا لا كيسيون سويفونت. وراهي دونك relever. Donc هاي وراي لا جوستيفيكاسيون quelque plus justifiée. عندنا ريبيتي هي نفسها كرونيك باسكو مالادي كرونيك elle se répète. راح نشوفوا هذه 7 كونت اون انونس، هذا لو جيرونديف رانا خدمنا عليه وشفناه. شوفوا هنا كون يعني هنا il exprime le temps، لا فالور تاعو هي لو طون. كيفاش رايحين نديروها؟ رايحين نحولوا هذا رايحين نحولوه نقلبوه en annonçant à une mère la mort de son fils, la nouvelle lui fera subir un stress. هذه هي لا ترانسفورماسيون تاعنا. عندنا 8 اللي ما فهمش يروح يشوف هذيك. وهذا الدرس على بالكم والله غير مهم، حتى واحد الوقت هكذا داروه كيستيون في الباك، يعني هما يخلطوا في الباك ما يديروش فراز صح. لو كان ما تعرفش هذو ما تقدرش ديرها. هنا 8 عندنا 8 pardon. On pense que le changement, quel qu'il soit, perturberait l'organisme. عندنا le souhait. Est-ce que on souhaite qu'il perturbe? Non, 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 non. Vérité générale خاطئة مرة. واش معناتها؟ l'hypothèse. يعني نفترض on suppose que ce changement perturberait l'organisme. هذه هي. يعني هنا نقدروا نفترضوا que هذا il perturbe، يعني يدير خلل ولا صافي. هنا سي ليبوتيز، هذا مهم بزاف هذا لو كونديسيونيل. غيكريفي لو ميم فيرب او كونديسيونيل باسي. هنا لازم تكون تعرف اسكو افوار ولا اعت. راني درت انا حصه ونحطها لكم لتحت، هي يعني كاينه في الريفيزيون تعاونكم بزاف بزاف باسكو حتى الباك تحتاجوا هذه. الوغ هنا بيرتوربوري لانونس واش رايحين نديرو؟ رايحين نكونجوغيو هذا لو فيرب في لو كونديسيونيل. Alors, madame هذا il a besoin d'un complément d'objet direct. L'organisme, quel qu'il soit, perturberait quoi? L'organisme. خلاص مادام محتاج complément d'objet direct حنا نديرو له avoir. يولي aurait perturbé. Réécrivez le même verbe au conditionnel passé. خلاص درناه. La maman subit des modifications biologiques. On lui annonce de bonnes nouvelles. Réécrivez la même phrase en remplaçant la virgule par un articulateur pris dans la liste suivante. Donc, parce que, mais. احنا راح نسقسيو ونقولوا pourquoi la maman subit des modifications biologiques? Parce que on lui annonce de bonnes nouvelles. Est-ce que صلحت؟ Oui, صلحت. Alors هنا c'est la cause. هنا راح نديرو parce que هذه deuxième هي la cause. Alors خلاص هذه c'est la cause. راح نديرو هنا parce que علاش elle subit des modifications؟ علاش يجيوها تغيرات بيولوجيه؟ خاطر on lui annonce de bonnes nouvelles. انا راني درت لكم في لا فيديو هذيك تاع لا كوز لا كونسيكونس طريقه هايله باش تقدروا تعرفوا لا كوز اي لا كونسيكونس. راح نشوفوا دركا. شوفوا جماعه اذا ما كتبتوش لازم تعاودوا تكتبوا كلش، تحطوا هنا مي وتعاودوا تكتبوها سينو عندكم كاين اللي يعطي لكم 0 كيعطي لكم 0.25 كاين. الوغ نتوما لازم تخدموا على النقطه، ماشي تروح تحط مي من تحتها باسكو باردون ومن بعد هنا واش راح تدي؟ راح تدي نصف العلامه، ما راحش تدي العلامه كامله. الوغ لازم تعاود تكتب لا فراز وتحط هنا في لا فيرغول.
أنا قلت لكم الأمانة وانتم دبروا لسانكم. Quel est le type de progression thématique dans la phrase ci-dessous? La science moderne a multiplié les causes du stress. Certes, l'homme de la préhistoire a été soumis à des agressions souvent importantes, faim, froid, pour faire face aux forces de la nature. Chez l'homme industrialisé, هنا شوفوا من الأول هضر على la science moderne, هاي ومن بعد l'homme تاع préhistoire ومن بعد l'homme industrialisé. هنا كشغل تفرع صافي dérivé. عندنا trouver un titre qui convient au texte. لازم نلقاو le titre تاع le texte. حنا كيفاش رايحين نلقاوه؟ رايحين on va dépendre du type, du thème ou de la visée. في ثلاثة هذا. كي نقولوا expliquer le stress صحيح. C'est quoi le stress صحيح. رايحين نديرو par exemple démontrer le stress صحيح. نديرو par exemple ما نديروش برك لو ستريس وحده. لو ستريس وحده عندك شغل اي واحد يقدر يدير هذا لو تم لو تيتر ماشي برك نتايا. لازم دير كي شغل تبين له بلي راك فاهم بلي هذا اون اكسبيريونس سور لو ستريس صحيح. تبين له بلي راك فاهم واش راك دير. لما فهمكش بلي ماكش فاهم ماهوش راح يعطيلك. الو خلاص واش هو ثاني نقدر نقول par exemple خلاص هذه هي expérience sur le stress, une explication du stress, c'est quoi le stress هذو كامل صحاح. alors هذه هي l'étape تاعنا 2. attendez-moi dans l'étape 3.